بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم جی، کیا حال ہے جی؟ بھلے ہو؟ طبیعتاں ٹھیک ہیں ساریاں نیاں؟ آئی ایم سوری جی، بابا دتہ دل جانی تساں نی خدمت وچ حاضر تو ہویا، لیکن تھوڑا دیر ہوئی گئی، معذرت چاہنے آں۔ دیش وچ چلو تساں نی دنیا نے اندر چلنی رہنی۔ چلو جی، جو کچھ ہویا، مکی یقیناً تساں مکی معاف کرسو، انشاءاللہ تعالیٰ سارا ٹھیک ہوسی۔ سناؤ، کیا حال چال ہے؟ ٹھیک ہو؟ خیر مہری ہے؟ ہیں جی؟ اپنے ملخے وچ خیر مہری، اگے پچھے سارے ٹھیک ٹھاک ہو؟ جناب عالی، اساں اس ویلے انگلینڈ چوں بابا دتہ دل جانی رحمانی پروگرام، بابا دتہ رحمانی پروگرام کنی تے حاضر خدمت ہاں جی۔ بابا دتہ دل جانی نال تساں گل تے نہیں کری سکنے، پر یہ ہے کہ بابا دتہ دل جانی کی تساں اپنے اپنے کمنٹس لکھی سکنے ہو، اپنے اپنے سوہنے سوہنے کمنٹس، ٹھیک ہے نا جی؟ تے انشاءاللہ تعالیٰ تساں نال ساریاں نال اسے طرح ماڑی کل بھی انشاءاللہ تعالیٰ گپ شپ ہوسی۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی خوش رکھے۔ دیم، اچھا، اچھا، اچھا۔ کیا وجہ بھائی؟ اچھا۔ اچھا، کیا حال چال ہے؟ ٹھیک ہو؟ ماڑی تصویر ٹھیک نظر اچھنی پی؟ کوئی نہیں، مکی کوئی بھی فون کری تے میسج کری سکنے ہو کہ بھائی ماڑی کی تصویر تساں کول ٹھیک اچھنی پی۔ جے ٹھیک اچھنی پی تے ٹھیک ہے، نہیں اچھنی پی تے کوئی دسو تاکہ میں اس نا جڑا ہے نا کوئی حل لوڑاں۔ ٹھیک ہے جی۔ تے جناب عالی اے ڈی ظہیر صاحب فون پہ انہاں او آخنے جی اساں تساں نا پروگرام تکنے آں پے، ظہیر صاحب تساں وی تکنے پے، ظہیر حسین صاحب تکنے پے، چوہدری محمد شبیر صاحب وی تکنے پے۔ تے اے جناب عالی جڑے جڑے پروگرام تکنے پے، تساں اے دسو کہ آیا تساں کی صحیح طریقے نال ماڑی پکچر نظر اچھنی پی کہ نہیں۔ اج ماڑی کوشش یہ ہوئی کہ تساں کی روم وچوں باہر کڈی تے انگلینڈ نے جڑا اساں نا جتھے میں ہونا آں، اس بلڈنگ نے سامنے نکا جہا سامنا جہا پارک آ، جتھے سارے بچے جڑا اے پھرنے، گھومنے، انجوائے کرنے۔ ٹھیک ہے جی۔ تے تساں مکی اطلاع کرسو تے میں اگے تساں، ماڑا دماغ رکی گیا اسے جائی اپر کہ میں تساں نال مزید گل نہ پیا کری سکنا پیا۔ کیا کریے جی، جتھے او گدڑا آلا حساب آ نا تے کسے او گدڑ ہے نا یرا، بڑی ٹور شور کڈی وی آئے، جیڑے بڑی صحت بنائی وی آ، اس آکھیا یرا یار او کھکھڑیاں کھانے نہ آئے۔ اس آکھیا کھکھڑیاں تے کھانے، اچھا، اے کھکھڑیاں تے چلو کھانے، پر اے مکی دسو، اے لکھیا جی "Bring them on camera"، اس نا مطلب کیا کہ اس کو کیمرے پہ لائیں۔ کس کو؟ تکو نا، اے ماڑا ٹھیک جائی رہیا، لائیو جانا سی ٹھیک۔ ٹھیک ہے نا، اب bring them on camera, watching Muhammad Chaudhry. اچھا، اے چاہنے کہ اساں کی کیمرے پر آنو، ہاں۔ ہیں؟ نہ جی، اساں ظاہر ہے ٹائم کوئی نہیں نا، میں پتر سارے نال گل بات کرنا چاہنا ہاں، ٹھیک ہے پتر؟ تے بلکہ ایسے ہے کہ اس آکھیا بھئی، او ہر چیز واسطے ٹائم چاہینا ہونا، ہر چیز واسطے پرمٹ چاہینا ہونا، ہر چیز واسطے چاہینی ہونی۔ ٹھیک ہے نا جی پتر جی، اصل وچ پرمٹ حاصل کرنے واسطے وی تساں کی یہ اوپر 21 لوگ اب دیکھ۔ ہاں، ایکسپیرینس جڑا ہے نا، او اس تو علاوہ تساں کچھ نہیں کری سکنے۔ ایکسپیرینس جو ہے دنیا نے اندر، ایکسپیرینس تو بغیر تو دنیا کچھ بھی نہیں چلی سکنی نا۔ کیا خیال ہے؟ آؤ جنے نے پترو، کوئی سنگی سا کسے نا، گدڑا نا کوئی سنگی سا نا، تے او بڑی صحت شحت بنائی سی، اس آکھیا، "یرا بڑے ٹوراں شوراں کڈیاں نی جنیا، تے اے کس طرح ٹوراں کڈیاں نے؟" اس آکھیا، "یار کھکھڑیاں کھانے نے اوئے۔" اس آکھیا، "کھکھڑیاں کھانے ہو تے جناب عالی اس طرح کرو کہ جناب، کھکھڑیاں جے کھانے ہو تے پھر اے وی دسو نا کہ یرا کھکھڑیاں کھانے ہو تے اے تو کلیاں کلیاں کھانے، یرا میں تیرا بھرا آیا تے مکی تو مہربانی کر کے مکی وی تو جناب کھکھڑیاں کھلا نا۔" اس آکھیا، "میں کھلاساں، پر مکی اے دس کہ اس کھکھڑیاں کی میں کلیاں تاں کھانا آیا پیا جے اس واسطے جڑا پرمٹ چاہینا ہونا۔" اس آکھیا، "یرا میں تہاڑا بھرا آیا نے، جتھوں تو پرمٹ کیتا، اتھوں مکی وی کنی دے، یرا بھرا نے، تو سنگی نے، بیلی نے ماڑا۔" اس آکھیا، "یرا گل اے ہے کہ اس واسطے بڑی ڈکو دو کرنی پینی۔" اس بہوں مجبور کیتا۔ جسلے مجبور کیتا تے اس کی آخن لگا، گل سنو سجنا، گل ایہہ ہے کہ میں اس طرح کرنا آں کہ ایہہ کاغذ اک پیا سا بن نا، گدڑے چائی نا اس کاغذ چائی دتا۔ اس آکھیا، ایہہ تہاڑے کول پرمٹ آ، ٹھیک ہے نا جی؟ تو باوے دتے ہوراں نی باڑی وچ چلا گچھیاں، تھیا بیٹھے ہوسن، باوا دتا ڈانگ چائی تے بیٹھے ہوسن، نال کتا وی انہاں بھالیا ہوسی اپنی منجی کول نا، تے تو کسے چیزا نی پرواہ نہ کریاں، کیاں جے تہاڑے کول پرمٹ آ موجود آ۔ اس آکھیا، ہاں، ایہہ تے گل ٹھیک ہے جنیو۔ تے اس آکھیا، بڑی مہربانی یرا بھراؤ۔ تے او کتھوں کال آ گئی سی جس نی معذرت چاہنے، کیاں فون تے کہہ نا۔ تے او پتر اصل وچ تساں نیاں دعاواں نال باوا دتا دلجانی کی سارے لوک اج وی اک سٹوک وچ ماڑا اک فنکشن آ بہت بڑا، راتی 8، 9 بجے۔ تے مکی برنگ کرنے آستے، مکی گھننے آستے اتھے آسن۔ ٹھیک ہے۔ تے اللہ بہرکیف ایسا پتر جی کہ او گدڑا کی جس لے اس پرمٹ دتا تے اس آکھیا، یرا ماڑا سنگی آ، بیلی آ، دلے سوچیا اس دوست یار آ، اس مکی پرمٹ چائی دتا، ہن جناب لیکن نہیں دتا، تے چلو یار ہور کھکھڑیاں کھایا کرساں کھلے ہوئے تے۔ تے جناب عالی، او چلا گیا باڑی چ، جس لے گیا تکیا تے رنگ برنگی پیلے رنگے نیاں کھکھڑیاں جناب پکیاں ہویاں، موج بہار آ تے خوشبو دور تک گچھے۔ ہاں جی، بنی چاری جیاں خوشبو گچھے، اس آکھیا، او جنے نی او پترو ماڑیاں تے موجاں لئی گیاں۔ کھکھڑی وی نیاں باڑی وچ بڑیا تے جناب عالی، او تکیاں سے اس کچیاں ہتھے چ آئیاں، اس آکھیا، کیاں میں کچیاں کھاں ماڑے؟ میں او اتھے باوے ہوراں کول پاویں تے مکی ماڑے کی کہہ ڈر آ باوے ہوراں کول گچھنے نا۔ ہیں جی، باوا ہور خود جیڑے آ ماڑے اپنے ہیں، چونکہ ماڑے کول پرمٹ آ، مکی کہہ ڈر آ۔ او جناب چند قدم ہور اگے بڑھی گیا تے جس لے پکیاں پکیاں کھکھڑیاں کی ہتھ بایا سی، کھکھڑی کھادی، بھنی سی، بھنی رہیا تے کھر کھر ہوئی نے، سر سر نی آواز ہوئی تے کتیاں کن کھلے کری کے انہاں آکھیا جی، اوئے ہائے ہائے، کدے لگنا کہ کوئی گڑبڑ ہے۔ جناب کیا ہویا، اوہے گل ہوئی، کتے تکیا نہیں لگ گدڑا کی تے ادھروں جناب عالی باوے دتے تکیا نہیں جس لے کتے کی، گدڑا کی، تے کرنا ہلا شیری، او جناب عالی اتھوں باوا ہور اٹھے ڈانگ چائی نے تے اگے اگے کتا تے پچھے پچھے باوا ہور۔ باوے نے جناب عالی کیا کیتا، جناب عالی کتا دوڑنا دوڑنا گیا گچھی تے گدڑے نے جناب عالی کول پہنچا تے گدڑ کرنا، مکی کہہ ڈر آ، مکی کتا کچھ نہیں آخن لا، کیاں جے ماڑے کول پرمٹ آ۔ اس جناب عالی فٹو فٹ پرمٹ ایاں کڈی تے کتے اگے رکھیا۔ کتا کہہ جانے، ہیں جی، کہہ چیز ہونی۔ او جناب عالی اس کاغذے نے کی تکنے نے بجائے اس جناب سجے ٹنگے کی ہتھ بایا، جا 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 جا، اے کری تے جناب عالی اجے دوا وی کتا آ رہیا، اس کھبے لتے تے ہتھ بائی منہ بایا۔ جناب عالی باوا پہنچی جے ڈانگ چائی تے انہاں جناب رکھی تے چھنڈیا نے کتے کی۔ آئے وہ جنے نے او پترو۔ چیک تاڑا پئی گیا۔ او باوے کی وی او دسے، دوئے کتے کی پرمٹ دسے، پر کتیاں نے پرواہ ہی نہیں کیتی۔ انہاں آکھیا، او جنے نے او پترو، اے تے کیا چیز جی؟ اس آکھیا، جس وچ پرمٹ یرا کی کیا کرنے ہو پیا؟ مکی کیاں کھانے ہو کتے کی جناب عالی جے؟ بہرکیف جس نے تکیا نا اس بڑی بری حالت، اک پٹی نہ باوے سجے، تے کتا کرنے، گدڑ کرنے، آئی، دوئے پاسے چھڑی کتے کرنے، آئی، جناب کتی جناب عالی آخر تے تیری پٹی سی نا، اسے نہ سمانیا۔ او جناب عالی کیا کیتا، بڑی مشکل نال جان چھڑائی تے نسی گیا۔ کتا پچھے پچھے کتے تے گدڑے آکھیا، ہن میں نے پہنچی سکنے ہو، دنیا ادھر نہیں ادھر ہوئی گچھے۔ آہو جنے نے او پترو، کترے للاری کڈی نا تے نکلی گیا گدڑے۔ تے پچھے کتیاں جناب عالی تے باوا ہور پچھے پچھے، انہاں آکھیا، ہائے او ماڑیا اللہ۔ آخر جناب عالی بیچارہ بڑی مشکل نال اپنے ڈیرے چ پہنچیا۔ جس لے ڈیرے چ پہنچیا، لنگڑانا لنگڑانا، ہائے ہائے کرنا کرنا، جس لے انہاں گدڑاں وچ پہنچیا، دویا چ گدڑاں آخیا، او گل سن، اے کیا ہویا اوئے؟ لہو لہان ہویا۔ اس آخیا، کچھ نہیں۔ اس آخیا، پھر وی؟ اس آخیا، کچھ نہیں، ماڑا واسطہ ان پڑھاں لوکاں نال پئی گیا سا۔ تے پتر جی، گل اے نہیں، ان پڑھاں نال تے واقعی اتھے واسطہ پیا آ۔ ہن اصل اچ مسئلہ پتر کیا آ؟ ماڑا اک چھوٹی جی تساں اگے ریکویسٹ ہی ہے، پاویں شیطانی کم آ، پاویں کنیاں کی کوئی، باڑیاں کی کوئی، کنیاں، ٹانیاں کی کوئی اگ لائی سٹے، تے تساں آخو جی، ہائے ساڑے کانڈیاں کی کسے اگ لائی، تے تساں اس کنڈیاں نی اگ جڑی لگی، ٹانڈیاں کی اگ لگی ہوئی، اسی تساں چھال مارو، تساں کی عقل مند کون آخسی؟ پتر، کرونا وی اک ایسی بیماری ہے بیٹا کہ جڑی موذی بیماری ہے، چاہے شیطاناں پھیلائی ہے، جس وی پھیلائی، اے اک جڑا نا، جس کی اساں آخنے آں نا، سائبر نی جنگ ہے۔ اے ایسی ہے ٹیکنیکل جنگ ہے جیڑیاں مختلف قوماں آپس وچ لڑنیاں پیاں، ٹھیک ہے جی۔ انہاں وبا جس طرح آخنے نا ایٹمی دھماکہ، کسے پاسے کرو، کسے کی پھوڑا نی بیماری ہوئی گچھنی، کسے کی کیا ہوئی گچھنا، اس طرح نی کوئی ہوئی وی، گڑبڑ ہوئی وی، جس نی وجہ نال اساں نے پوری دنیا نے اندر اے وبا پھیلی وی۔ اے ایسی وبا ہے کہ پتر جی، جتھے تک معلومات ہوئیاں، کوئی بندہ اس کولوں بچی تے نہیں رہن لگا، کیونکہ فضا نے اندر، جس طرح تساں فضا نے اندر سوچو کہ ایک چیز جیڑی ہے ہوا نے اندر مکس ہوئی تے بندیاں تک پہنچنی، تے بندیاں توں بندیاں تک گچھنی، تے اس نا کہہ کہ اس نا کوئی علاج نہیں، اس کول تساں کدے وی نہیں بچی سکنے۔ جس طرح تساں ہوا تو بغیر تساں جی نہیں سکنے، تو اس ہوا نے اندر کیا ہوسی کہ اس ہوا نے اندر جس طرح تساں کی کیا ہوسی ملسی، او کیا اس کی آخنے، وائرس ہوسی کسے قسم نا، تے تساں کیا کری سکنے ہو؟ دنیا نے کسے کونے ڈنگر چرانے ہوئے نا، یا پاسے ہوئے نا پتر جی، تے کسے پاسے مردہ پیا ہوئے نا، تے ادھروں ہوا اچھنی ہوئے تے تساں پتہ نہیں مردہ کتنے میل دور ہوسی، ہیں جی، لیکن ہوا نے ذریعہ او بو جیڑی ہے، او تساں تک پہنچی گیسی تے تساں نا کم بننا۔ تساں سوچنے ہو یرا کوئی مردہ پیا ہوا، کوئی منجھ گاں مری گئی یا کوئی بندہ کسے، اے مردے کسے نی بو ہے۔ اسے طریقے نال اے عجیب قسم نی بیماری ہے، جیڑی بو نے ذریعہ نہیں، ایک بندیاں نے تو بندیاں نے ذریعہ ہونی پی۔ ٹھیک ہے نا جی؟ اور معمولی جی وی اس کی کسر پہنچی گچھے تے جناب عالی تساں نا کم بننا کہ اس تو حفاظت کرو۔ حفاظت کرنا جرم کوئی نہیں پتر جی۔ ہن مثال نے طور پر تساں آخو، اللہ تعالیٰ انسان کی اشرف المخلوق بنایا، اس کی اتنا بڑا بنائی سٹیا رب نی ذات، تمام فرشتے وی بڑے بڑی طاقت رکھنے، جن دیو، انہاں کی کتنیاں طاقتاں ہیں، لیکن ان ساریاں طاقتاں تو وڈی طاقت انسان ہے۔ تے انسان کی اللہ تبارک تعالیٰ جڑا نا جو کچھ طاقت دتی، لیکن اس نے مقابلے جس طرح تساں نے جی فلانے شیر ہے حملہ کری سٹیا، فلانے گدڑا حملہ کری سٹیا، او ٹڈی حملہ کری سٹیا، یہ کیتا، او پتر جی جو کچھ وی آ، ٹڈی اپنے رزق کھانے ماریوں، او حملہ کری سٹنی، انساناں نے فصلاں کی نقصان پہنچانی۔ اسے طریقے نال جڑا شیر ہونا نا، اگر تساں پر حملہ کرنا تو او تساں نال مقابلہ نہیں کرنا، او اپنی تحفظ سوچنا، تراہ نکلی گئی، ڈر نکلی گئی نا کہ جڑا کدھرے اے بندہ جڑا نا مکی مارے نا، تے ہوئی سکنا کہ تساں ایاں کرسو تو سمجھسی ماڑے در حملہ کرن لا، تو او تساں نے اپنے تحفظ واسطے او بیچارہ تساں پر ہتھ اٹھاسی۔ اچھا، پھر اس تو بعد جناب عالی، گل یہ ہے کہ اس طرح، مطلب، تراہ بندے نا نکلی گچھے۔ آنے نا او نہیں، ایک بندہ مستری نہیں کم کرنے ہونے جڑے، او بجری شجری بانے نا تے اگے بیلچے نے رسی لگی ہونی تے پچھے بیلچے نال جناب عالی بندہ ہونا، او پچھوں دبانا، ایاں بیلچے کی ایاں دبانا نا، تے رسی والا اگوں ایاں چھکنا نا، تے او جناب عالی بجری، کیونکہ بجری نے اندر تے ریتو چ یا مٹی وچ تے بیلچہ پھسی گچھنا وچ، کھبی گچھنا نا، لیکن بجری چ نہیں کھبنا۔ اس واسطے صرف جڑا بندہ پچھوں طاقت لانا تے اگوں چھکنے والا جڑا نا، او اس کی قوت پیدا ہونی تے جڑا بیلچہ ہونا نا، او بجری وچ کھبی گچھنا۔ اس طرح ماڑے یار کول کھلتا سا، ماڑے یار بندہ سا، او کول کھلتا سا، تے کیا ہویا کہ بیلچہ اس ایاں لایا نا جس لے تے اس دبایا نہیں کری تے رسے والا اگوں چھکیا نا بیلچے کی، تے کیا ہویا کہ او بیلچہ تھڑی گیا، تھڑی گیا جناب عالی، تے او، مطلب ہے، تھڑی تے شکر ہے اگلے بندے کی نہیں، رسی والے کی نہیں لگا۔ تے کیا کیتا اس کے جڑا نال کھلتا سا نا، او دڑم کری تے ٹہی تے بے ہوش ہوئی گیا۔ ہے نا، انہاں آکھیا، "اوہ کیا ہویا س؟ ہیں جی، اس کی کیا ہویا؟ اس کی پورا بٹا لگا س، کیا لگا س، بیلچہ لگا س، کیا؟" اس کی سارا چیک کیتا نے، بے ہوش ہویا سا، مالش مولش کیتی نے، ہتھاں پیراں کی ملیا نے، تے اس کی آکھنے، "گل سنے، ہویا کیا؟ ہویا تو کی جنیا، تو کی ہویا کیا ہی؟" پر اس کی ہوش ہی نہیں سا۔ جس لے ہوش آیا تے جناب چائی کھڑیا نے تے تیلے نال مالش پیراں نی کیتی نے، سراں نی مالش کیتی نے۔ ذرا جس لے ہوشا چ آیا تے پچھا نیا، "جنیا، ہویا کیا ہی ہوئے؟ جنیا، تو بے ہوش کیاں ہوئی گیا سے؟" اس آ گل دراصل یہ ہے کہ یہ جس طرح بیلچہ تھڑیا نا، تے میں سوچیا کہ اللہ نہ کرے بیلچہ مکی لئی گچھنا، میں تے مری گچھاں جائی اپنے۔ یہ گل صرف سوچی تو بندہ بے ہوش ہوئی گیا۔ تے انسان کی جس لے یہ جی بیماری لئی گچھے تے پھر اس بیماری نے اثرات اور اس طریقے نال جڑے مرے لوگ، او پھر بندہ جس لے بندے کی لگنا نا، تے او ساریاں سوچاں اس نے ذہن وچ اچھنیاں، یار فلانے کی ہویا سا، کرونا ہویا سا۔ اس ماریوں پتر جی، اسے طریقے نال جانور پرندے تساں پر حملہ آور ہونے تے او شیر، سپ ہونا، سب کچھ ہونے، انسان کول سارے ڈرنے۔ تے ایہہ کرونا جیہڑی بیماری ہے نا پتر جی، اللہ تعالیٰ نی طرفوں اساں پر اک عذاب آ۔ اساں اللہ تعالیٰ نے نافرمان ہوئے آں۔ نافرمانی اللہ تعالیٰ نے کیا کیتی؟ اللہ تعالیٰ کی کوئی ایہہ تے نہیں چاہیے کہ اس نے گھرے چ پانیاں نی کمی ہے تے اساں گیساں تے اس کی پانی پلاساں تو خوش ہوسی۔ اللہ تعالیٰ کی ایہہ چیزاں بے نیاز ہے رب نی ذات۔ اللہ نی ذات جیہڑی ہے نا، اس اپنے محبوب نبی کریم صلی اللہ علیہ وسلم نے وعدہ فرمایا کہ اس نی امت کی میں کسے قسم نی کوئی تکلیف نہ دینا، لیکن اساں نے کرتوت اتنے برے ہے کہ کالی کملی والا ہر ویلے رونا رہنے سے، ہر ویلے رونے رہنے سے کہ ماڑی امت جیہڑی ہے اس وچ ساریاں برائیاں ہوسن۔ سب سوں بڑی برائی ہے پتر، اساں بڑیاں نا ادب چھوڑ دتا، اپنے والدین نی مقام کی اساں بھلی گئے ہاں، اساں اپنی بیوی نے حق چھوڑ دتے، اپنے بچیاں نے حق چھوڑ دتے، کیونکہ اساں کی حرام حلال نی پچھان کوئی نہیں پتر رہی۔ اساں جو کچھ وی ہونا، پتہ نہیں، جنہاں چ میں وی شامل ہاں، اساں حرام حلال کمائی کمائی تے بچیاں کی کھلانے آں پے پتر، جس نا رزلٹ بہت برا نکلنا پیا۔ اس نی وجہ نال کیوں اللہ تبارک تعالیٰ، اساں کی کسے پاسوں کوئی ہتھ رکھنے آلی کوئی جگہ ہوئے نا، اساں اتنے گناہگار ہو چکے ہاں، رب نی ذات اساں سوں ناراض ہی۔ اساں پتر جی کس بارے ناراض ہی کہ اساں اپنے نالے آلے بھراؤ نا حق نہ ادا کرنے، اس کی بھکھا رکھیا تے او بھکھا ہی آ، بھکھا ہی مری گیا سی، تے اس نا کوئی مستقبل نہیں، اس نا کوئی مستقبل نہیں۔ تے اسے طریقے نال پتر جی، جس لے اساں دنیا نے اندر آئے ہاں نا، تے اللہ تبارک تعالیٰ انسان کی بھیجیا تے دو چیزاں اس، ایک تے اللہ تبارک تعالیٰ جس انسان نے کمپیوٹر نے اندر اساں سافٹ ویئر ہونا نا جڑا، اس سافٹ ویئر کی یوز کری تے اس نے اندر اساں پروگرامنگ اپنی مرضی نے مطابق بانے ہاں، ٹھیک ہے جی۔ تے پھر کل اس کی جس لے آپریٹ کرنے ہاں تے اس کی کوسچن کرنے ہاں، جڑا اساں پروگرام اس نے وچ فیڈ کیتا اس سافٹ ویئر نے ذریعے، جڑا سافٹ ویئر اس کمپیوٹر نے اندر رکھیا گیا سا، اس نے ذریعے اساں جس لے اس نے اندر پروگرام جس لے اساں کری سکنے ہاں، تے پھر اسے پروگرام نے متعلق اساں کوئی سوال کرنے ہاں، تے اس نے اندر وہ میموری موجود ہونی، اس سوال نا جواب موجود ہونا، چونکہ اساں اپنے ہتھاں نال، اپنے وجہ نال اس کی بایا سا۔ تے جس سوال نا جواب اساں اس کمپیوٹر وچ نہ بائی سکساں، اس نا جواب وہ دینے سے قاصر ہوسی۔ اسے طرح انسان جڑا آ، اللہ تبارک تعالیٰ اس نے پیدا کیتا، چاہے ہندو نے گھر پیدا کیتا، چاہے کسے سکھاں نے گھر پیدا کیتا، چاہے کسے مسلمان نے، کسے یہودی نے گھر بھی پیدا کیتا۔ انسان کی اللہ نی ذات ایک سچے مسلمان نی حیثیت نال پیدا کیتا، سچے اور پیارے مسلمان نی طرح پیدا کیتا، کیونکہ اس نے اندر ایک ضمیر جیسی چپ بائی سٹی اللہ تعالیٰ، جا سافٹ ویئر ضمیر جس کی آخنے آں، جس کی جڑا ضمیر، کیونکہ انساناں نے اندر تساں تکسو، یہودیاں نے اندر بھی انسانی فلاح و بہبود جیسیاں تنظیماں بنیاں ہوئیاں، جڑیاں ہیومن رائٹس پر کم کرنیاں پیاں، انساناں پر ہمدردیاں کرنیاں پیاں۔ اگر وہ غیر مذہب جنہاں جڑے خدا کول خوف نہیں کھانے، جڑے مطلب اللہ تعالیٰ نے شریک بھی ٹھہرانے، جڑے اپنے آپ ہے کہ خدا کہلوانے، ٹھیک ہے جی، انہاں لوکاں کی بھی جناب عالی الحمدللہ، انہاں نے لوکاں نے دلاں وچ بھی جس لے کسے انسان نی ہمدردی پیدا ہونی، تے یقین جانو، یقین جانو اس چیزا کی تساں منسو اس چیزا کی، تے او ضمیر ہی جڑا ہونا، جڑا اللہ نی ذات اس انسان نے اندر بنیادی طور پر بایا ہونا۔ ٹھیک ہے، جسلے بچہ پیدا ہونا تے کسے بچے کی بھی، کوئی بچہ پیدا ننگا ہی ہونا، ٹھیک ہے، نہ لو نوٹ نہیں آنا، نہ کتاب آنا، نہ کوئی توریت آنا، نہ زبور آنا، نہ گیت مالا آنا، کوئی بھی چیز نہیں آنا، نہ قرآن پاک آنا۔ اللہ تبارک تعالیٰ جس لے اس کی پیدا کرنا تو او دنیا نے ہر کونے وچ جس لے اپنے گھرے چ پیدا ہونا تو اس نے ماں پیو اس کی، ماں پیو جڑے ہے نا اس کی اپنے رستے پر لانے کہ پتر تو مسلمان ہوئی جا، تے مسلمان ہوسیں پتر تے کہہ کہہ تکی حق ادا کرنے پیسن۔ جے ہندوئے نے گھر پیدا ہوسی تے ہندو جڑا نا اپنے مذہب نے متعلق اس کی باسی، لیکن جڑی اللہ اس نے اندر ضمیر جیسی چپ بائی، جڑی ضمیر جیسا سافٹ ویئر بایا، او اتھے جی محفوظ آ، کیونکہ اس نے اندر اوہی چیز ریکارڈ ہوئی سکنی، اوہی فیڈ ہوئی سکنی کہ جیڑی اللہ تعالیٰ نے اور اللہ نے نبی نے اور مسلمان نی حیثیت نال جیڑی چیزاں ہونیاں، ٹھیک ہے نا جی؟ لیکن اس نے اثرات، اس نے وارث جیڑا نا اتنا پاورفل ہونا کہ کتنا وی ظالم ہو، کسے وی مذہب نال تعلق رکھنا ہوئے، اس وچ انساناں نی ہمدردی ضرور شامل ہونی، ٹھیک ہے نا جی؟ او بھکھیاں کی، کئی میں یہودی تکے، کئی جناب عالی کافر وی تکے، کئی ہندو، سکھ، عیسائی تکے، جیڑے دلاں نے بڑے نیک ہے، اچھے ہے، ہمدرد ہے، لوکاں نال ہمدردیاں کرنے، لوکاں نال پیار کرنے، لوکاں نال انسانی ہمدردی کرنے، جانوراں نال جیڑا پیار کرنے، اوہی چپ ہی جیڑی، اوہی سافٹ ویئر آ جیڑا اللہ نی ذات انہاں نے دماغ وچ پایا۔ لیکن انہاں نی تربیت، انہاں نے، مطلب ہے، جس طرح موبائل ہے، تساں نے موبائل نے اندر بڑیاں بڑیاں اچھیاں چیزاں فیڈ ہیاں۔ تساں کی قرآن پاک نی پوری تفسیر ملی گئی سی۔ تساں اسے نے اندر تساں تکسو تو اسے نے اندر جناب عالی، اسے موبائل نے اندر بڑیاں بڑیاں گندیاں فلماں ہوئیاں، اس نے اندر سیکس نے متعلق دسیا گیا، اس نے اندر پیار نے متعلق دسیا گیا، اس نے سارا کچھ، ہر چیز اس نے اندر فیڈ ہی۔ لیکن اے ڈیپینڈ کرنا کہ تساں کی کیڑی چیز تساں اس کی لائک کرنے ہو، اس چیز کی تساں۔ ہن ماڑا پروگرام لگنا پیا، بے شمار دنیا پوری نے اندر ایک کمپیوٹر چلنا پیا، لیکن جیڑے ماڑے نال پیار کرنے، انہاں فوراً کیا کیتا ہے کہ ماڑے فیس بک کی، مطلب ہے، لائک کیتا اور اس کی اوپن کیتا اور اس کی تکنے پے، اس وچ ماڑا پروگرام تکنے کی، کیونکہ بیکاز سارے جیڑے پیار کرنے والے، اے ڈی ظہیر صاحب ہے، مہربان حسین صاحب ہے، جناب عالی محسن علی مشائنگ، جناب عالی، اوئے النور القریش، اے جناب عالی فیضان فیضی صاحب ہوئے، سارے جتنے وی اے جناب عالی ماڑے نال پیار کرنے تے اپنے قیمتی وقت کی چھوڑی تے، اپنی پسندیدہ ویڈیوز کی چھوڑی تے، اپنے پسندیدہ کھیلاں کی چھوڑی تے ماڑا پروگرام تکنے پے، تے it means all people are love me. میں وی لو کرنا تساں نال۔ کنہاں نال لو کرنا؟ میں کسے غیر نال نہ لو کری سکنا۔ غیر کی ماڑے نال کوئی نہیں تے مکی انہاں نال کوئی نہیں۔ مکی اپنی قوم نال، اپنے لوکاں نال، اپنی محبتاں کرنے والے لوکاں نال آ۔ کیونکہ راہ چ جلیاں کدے وی مونڈھے نال مونڈھا غیر کسے نال لئی گیا سی تے کدے وی اس نال او بھیڑ نہیں کرنا۔ جیڑا اپنا جاننے والا سی تے ایویں کوئی قدرتی اس نے مونڈھے نال مونڈھا لگسی تے اس آکھسی کہ می ٹھوکر ماری آوے، چنگا بھلا بھیڑ پئی گیا سی۔ تے گل اے ہے پتر جی، اساں لوگ جتنے وی آں، ایک دوسرے نا خیال نہ رکھساں، اللہ تعالیٰ جیڑا نا ناراض ہونا اس وجہ نال۔ اے خورشید عالمگیر صاحب ہے جی، اللہ تعالیٰ خوش رکھے نے، ساڑے بہت اچھے قریشی بردرز، جناب عالی، کنگریلے سوں انہاں نال تعلق آ، لیکن بڑے میرے بہت اچھے پیارے، میریاں محبتاں انہاں نال ہیاں۔ اے چاہے پیار کرنے تے تاں ہی مکی فون پے کرنے جناب۔ بہت پیارے لگ رہے ہو نعیم یعقوب صاحب جی، بڑی مہربانی یارا۔ زنانی نی کدے تعریف کیتی تے تساں پے تعریفاں کرنے ہو، پیارے لگ رہے ہو۔ کیا پتہ بیگم کو اے گل آکھی سٹے تے کوئی زندگی چ کوئی مزہ آ گیا، پر کوئی نہیں، گلاں نہیں آکھنیاں۔ شاہد اختر صاحب جناب عالی، اے پروگرام تکنے پے، انہاں مکی ریکویسٹ کیتی جی، اساں کی کیمرے چ آنو۔ پتر جی میں ضرور آنا، لیکن تھوڑا جا اے جیڑے میں اتنا ٹائٹ ہویا ہوں۔ زبیر سلطانی صاحب جی، اللہ تعالیٰ خوش رکھے نے۔ جزاک اللہ سونیو، آئی لو یو، بڑے ماشاءاللہ۔ اے جناب عالی، انہاں ماڑا کوئی پروگرام نہیں چھوڑنے، ماشاءاللہ تکنے۔ احمد رضا صاحب جی، اے ماڑا پروگرام تکنے پے۔ راجہ محمد نثار صاحب جی، اے پروگرام تکنے پے۔ اللہ تساں سارے کی خوش رکھے۔ میں کیڑی پاسے تساں کی آنا سا کہ اپنے دنیا نے اندر اللہ تعالیٰ اپنے لوکاں واسطے فرمایا گیا کہ اپنے لوکاں نا خیال رکھو۔ ماڑے نانکے قریشی فیملی نال تعلق رکھنے، ٹھیک ہے جی، اور قریشی، کچھ مغل، کچھ ایسے جڑے سارے ایک مطلب ہے تھوڑے تھوڑے اس طرح پوزیشن ہوئی کہ میں تساں کی ہسٹری سنان لگایا، جڑی حقیقت پر مبنی، میں کوئی ڈرامہ نہیں بنایا اس نے۔ جڑی ہسٹری ہے وہ کیا ہی ہے کہ مغلیہ دور وچ تساں پتہ کتنا عرصہ مغلاں حکومت کیتی برصغیر وچ۔ بڑے دلیر سے، بڑے، لیکن بڑے ملنسار، لیکن بڑے شوقین مزاج، موسیقی نال انہاں کی بڑا پیار سا۔ تے نال بلڈنگز نے متعلق اچھیاں اچھیاں بلڈنگاں انہاں بنائیاں۔ او جناب عالی بڑے اچھے اچھے، بڑے بڑے مضبوط قلعے، دشمناں کی نال، انہاں نال جنگ لڑائی چ وی بہت زیادہ، مطلب ہے، مقام انہاں سا، بہت بڑے بہادر لوگ سے۔ انہاں کی کہہ سا کہ انہاں کی کسے قسم نال، کسے نال وی، سٹارٹ وچ جس طرح آخنے نا کہ جس لے اے بابر صاحب ہوئے، بابر جنگی بابر ہویا، پھر اس تو بعد جناب تیمور صاحب ہوئی گئے، انہاں وچ پھر سلطان صلاح الدین ایوبی صاحب جڑے، جنہیں سب سے بڑے، فیضان فیضی کی کیاں نہ سیانا پتر جی، ماڑے سکے مسیرا نا پتر وے تے ماڑا اپنا پتر نہ میں اپنا پچھانساں۔ کیا خیال ہے؟ راجہ محمد نثار صاحب جی، اللہ تعالیٰ تساں کی خوش رکھے جی، تساں وی ماڑے بھرا ہو، سنگی ہو۔ سب سے بڑی گل یہ کہ محبت نا جڑا سب سے بڑا رشتہ محبت نا آ پتر۔ تے باقی جڑا ہے نا، یہ دنیا نے اندر جڑا نا کوئی فیشن نہیں ہے، سب محبت ہے ساری پتر جی۔ جے شان از واچنگ، اللہ تعالیٰ خوش رکھے جی تساں کی وی جی، تساں جڑے وی ہو، جتھے وی ہو، ہمارا پروگرام تساں واچ کرنے ہو پے۔ غلام ربانی صاحب ہے جی، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ ربانی صاحب، ٹھیک ہاں میں پتر جی، تساں ٹھیک ہو؟ مندرہ خیر عافیت ہی؟ اگر تے تساں مندرے آلے ہو تے پھر تے میں تساں کی سوال کرساں، تساں نے کار خیر عافیت ہی ہے؟ اگے جناب علی، باقی شیبس محمود صاحب جناب وی پروگرام تکنے پے جی، اللہ تعالیٰ تساں کی خوش رکھے جی۔ عدیل ریاض صاحب ہے جی، یہ وی پروگرام تکنے پے جی۔ نثار عامر صاحب ہے جی، یہ پروگرام تکنے۔ سلام سر جی، پتر میں سر نہ، میں تساں نا نوکر ہاں، تساں نا غلام ہاں۔ سر جڑے ہونے، او کوئی بڑی ڈاڈھی مقام رکھنے، تے او سر جڑے ہن، او کن وی پکڑانے تے سوٹیاں وی مارنے۔ تے تساں تے ٹوپی سبز رکھی ہوئی، تساں تے مولوی ٹائپ لگنے ہو، تساں مکی نہ سر آخو، میں تساں نا نوکر ہاں جی۔ عامر شہزاد صاحب جی، سلامت رہیں جی بابا جی، جینے رہو پتر، اللہ تساں کی سلامت رکھے، اللہ بہت ساری زندگی دے تساں کی۔ شہزاد ماڑا پتر سٹاپ والے جناب، ون سٹاپ بریڈ فورڈ وچ بہت زبردست قسم نے مکینک ہے۔ اے گڈی کی ہتھ لانے نہ تے گڈی آخنی پڑی۔ مجاہد اقبال صاحب وی پروگرام تکنے، گڈی پڑی کرنی نے جس لے، تے گڈی کی پڑی کرن سارے آخنے، "اللہ میں سمجھی گیا ہوں کہ تو کون ہے، تارے اندر خرابی کئی ہے۔" چارلی بی جناب علی، نبیل حسین صاحب پروگرام تکنے پے جی، راجہ جمیل کروی صاحب ماڑا پروگرام تکنے پے، عامر شہزاد اور جناب علی اکھاں چ دل لائی سٹیا نے، دل نہیں دسنا۔ دلے کی اگر دلے نے اندر تکنے نی طاقت ہوئے نا، عامر شہزاد پتر، تے انسان نے دل وچ جو کچھ ہونا نا، او سارے پڑھی کنن۔ پر مصیبت یہ ہے کہ دل نے اندر جڑا زبان کوئی نہیں ہونی۔ زبان جڑی ہے، اس نی صرف ظاہر ہونی تساں نے عمل اپر۔ کہ جس طرح تساں ماڑے نال اتنا پیار کرنے سو، جچر جی میں بریڈ فورڈ رہیا ہاں، مکی اس کدے نہیں احساس ہون دتا کہ میں اتھے تنہا آیا ہاں۔ تے اس ماڑے پترے مکی جناب علی جو وی سا، کدے کدے، کیونکہ پیسہ ایک ایسی چیز یا انسان نی جڑی ہے نا، قدم قدم اپر ضرورت ہونی، لیکن اس شہزاد، عامر شہزاد، ون سٹاپ، جناب علی شاپ ہے انہاں نی اتھے، تے اے جناب علی زبردست قسم مکینک تے بہت اچھے انسان اور ماڑے منہ بولے پتر ہے۔ اللہ تعالیٰ خوش رکھے نے، اللہ زندگی دے نے۔ اچھا، میں پتر گل کرنا سا پیا کہ انسانیت واسطے اللہ تبارک تعالیٰ فرمایا نا کہ میں اپنے بندیاں نال پیار کرنا ہاں، ٹھیک ہے، میں رحمان ہاں۔ رحمان نا مطلب ہے کہ رحم کرنے والا، پیار کرنے والا۔ رحم جس نے دلے چ نہ ہوسی نا پتر جی، او تساں ویڈیو تکنے ہو پے کہ انساناں کی اس طرح لوگ کپنے پے، جس طرح کہ گوشت نو ککڑی نا یا بکرے نا یا گائیں نا گوشت ہونا، اس کی قیمہ بنائی سٹنے، ذرا وی اس نی چیخ دھاڑا رولا پنڈی نہیں۔ میں ایسی ایسی ویڈیو تکیاں کہ دھیاں بھیناں وی چیخاں مارنیاں تے واسطے بانیاں، اللہ رسول نے واسطے بانیاں کہ خدا نا واسطہ اساں کی چھوڑو۔ ہیں جی، اسے طریقے نال کشمیر وچ تساں تکی کنو ساڑے میرپوریاں نا، ساڑے کشمیریاں نا کیا حشر ہونا پیا۔ انہاں کی لاک ڈاؤن وچ کیتا نے، او مسجداں چ نہیں سے گچھی سکنے۔ اللہ نی ذات اساں کی، شاید اساں کی احساس نہیں سا، تے اساں کی اللہ نی ذات جڑا نا، اے اساں کی لاک ڈاؤن وچ رکھی، تے اساں کی احساس دلایا کہ اے انسانو، جس وقت تم اپنوں سے دور ہو جاؤ گے، تمہیں احساس ہوگا۔ اللہ تعالیٰ اساں کی دور کیتا۔ یاسر نوید صاحب جی، بریڈ فورڈ سوں، ماشاءاللہ، اللہ تعالیٰ خوش رکھے نے، بڑے زبردست قسم نے پریزنٹر ریڈیو نے، تے بہت محنتی بچے۔ اللہ تبارک تعالیٰ انہاں کی بہت ساری زندگی دے جی، ماڑے نال پیار کرنے۔ I love too یاسر نوید صاحب، جینے رہو، خوش رہو۔ تساں نی تصویر پینسلاں نال بنوائی تے لائی ہے، تے تساں پاویں کسے روپ وچ ہوسو، میکی نظر آسو تے میں تساں کی پیار کرنا ہے جناب۔ جناب عالی النور القریشی، جناب عالی، اے جناب حفیظ صاحب ہے، اے جناب عالی سلام پیش کرنے، اللہ تعالیٰ خوش رکھے۔ حفیظ رحمانی صاحب، صوبیدار حفیظ رحمانی صاحب، جینے رہو جی۔ خرم فرید صاحب جناب عالی ماڑا پروگرام تکنے، اللہ تساں کی خوش رکھے جی۔ اگے جناب عالی کونسلر عبدالخان صاحب جی، اے پروگرام تکنے جی۔ فرحت اللہ ڈار میجر صاحب جناب عالی اس ویلے کالا، جناب جہلم کول، جناب عالی کالا کول جناب اتھے میں رہی تے آیا، انہاں وی میری بہت خدمت کیتی، بہت یاراں نے یار ہے۔ پر میں انہاں کی گل آکھساں، اوئے جن تساں بندے نے کھلتے کھلتے بندے نے جن قابو کری کنے ہو، اج کل کتھے آ تساں نے جن؟ انہاں جناں کی کڈو، تے اس کی آخو نے لوکاں نے اندر جڑی اے کرونا پیا ہوا تے اس کرونے کی تے نساؤ نا۔ آپ نسی گئے ہو، پاکستان ہے، اتھے اساں کی سارے کی قید کری تے۔ جناب عالی لیاقت حسین صاحب ہے جی، اے پروگرام تکنے پے، جینے رہو جی، خوش رہو جی۔ محمد حسین صاحب ہے جی، اے وی ماڑا پروگرام تکنے پے، جینے رہو جی۔ محمد حسین صاحب، سوری میں نہ پچھانی سکیا۔ خرم بشیر صاحب جی پروگرام تکنے پے، افضل محمود صاحب جناب پروگرام تکنے پے، جینے رہو، خوش رہو پتر جی۔ افضل محمود صاحب ماڑے لولی، ماڑے بہت اچھے سجن بیلی، جنہاں کی میں ایک رتبہ دتا، او رتبہ اے دتا کہ حضرت علی شیر خدا فرمایا کہ مخلص یار، مخلص یار تساں نا ہک ہوئے تے تساں کدے غریب نہیں ہوئی سکنے۔ میں جڑی پوزیشن وچ گزرنا پیا، اے انہاں جناب عالی میکی مخلص دوست بنی تے ماڑے نال وعدہ فرمایا کہ مخلص ہوئی تے میں تساں نال ٹرنا پیا، اور ماشاءاللہ اچھا خوش رکھے نے۔ آش ملک صاحب ہے جی، خورشید شیخ صاحب ہے جناب عالی، اللہ تعالیٰ انہاں کی، خرم شیخ صاحب ہے جناب، خرم شیخ علی صاحب، تے تصور حسین۔ آ چوہدری صاحب کتھے ہو، جنے نہیں ہو پترو، تصور صاحب کتھے ہو اج کل ہے؟ اے لوڑیاں لوڑے چاہے جناب پھرنے ہو، کیا گل ای؟ اے کرونا تساں کی چیزاں سکھائی تے نہیں سٹیاں؟ بھانڈے ڈھونے، بچے نے نیپیاں لانیاں۔ نال ایک ہور وی بیماری ہوئی گئی نا کرونا نال، لاک ڈاؤن نال، کہ ڈھڈ وی ودھی گئے نا، کیاں بئی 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 پتر، فیر ساتھا ہونا، کیا خیال ہے؟ تے جناب عالی محمد گلی صاحب، جناب گلی از واچنگ، برنگ۔ پتر جی، میں سارے کی کیمرے چ گھننا چاہنا ہے، لیکن ٹائم نی کمی نے باعث، چونکہ میں ہن فوراً تساں نا پروگرام اتھوں ختم کری تے میں پتر جی 4 بجے لائیو پروگرام میں کرساں تکبیر ٹی وی اپر۔ تکبیر ٹی وی اپر میں پروگرام کرساں جڑا مطلب ہے 4 بجے سو 5، 6 بجے تک انشاءاللہ چلسی، جڑا لائیو میں پروگرام کرنا تکبیر ٹی وی 749، جنہاں نے اتھے اتھے نہیں تے تساں فیس بک، یہ ماڑا فیس بک، اپنا فیس بک چ تساں تکبیر ٹی وی کی واچ کرسو تے اتھے جناب عالی باوا دتا آن لائن پروگرام لگا سی۔ انگلینڈ نے 4 بجے، پاکستان نے 8 بجے نے ٹائم۔ تے اے ڈیلی نا ماڑا پروگرام ہونا، ضرور تکو پتر جی، کیونکہ اسلامک چینل آ، اس اپر جو کچھ بھی اساں کی ہدایت فرمائیاں گیاں، او اچھے طریقے نال اساں ایک گل جاننے آں کہ اللہ تبارک تعالیٰ اساں کی دین جیسا آسان کوئی مذہب نہیں، لیکن اساں نے کچھ علماء کرام اساں کی اتنا ڈرائی سٹیا کہ اساں اسلام نے چیزاں کی پورا کرنے واسطے ڈرنے آں۔ اسلام جیسی ایزی کوئی چیز کوئی نہیں۔ قرآن پاک وچ بھی اللہ تعالیٰ فرمایا کہ لوگوں کو خوشخبریاں سناؤ، اسلام کی آسان، دین کے اندر آسانیاں پیدا فرماؤ۔ فضل عالم صاحب جی، اسلم صاحب، فضل اسلم صاحب جی سلام پیش کرنے۔ وعلیکم السلام جی، اللہ تعالیٰ تساں کی خوش رکھے جی۔ تے جناب عالی محمد اسحاق صاحب ہے جی، اے پروگرام تکنے پے، خوش رہو پتر جی، اللہ تساں کی خوش رکھے، ماڑے سجنے ہو، بیلی ہو، کسے کی میں پیار نال آخی سٹنا، مائنڈ نہ کریا۔ کئی مائنڈ کری کس نے، لیکن پیار نال کسے کی بھی آخو، پتر نا بہت بڑا رتبہ آ، بہت بڑا رتبہ آ۔ اللہ تعالیٰ 70 ماواں جیسا پیار کرنا تے اس نال اپنے، مطلب ہے، اپنی بنائی مخلوق نال نا، کیونکہ اللہ تعالیٰ نال تے کوئی بھی شریک کوئی نہیں نا۔ جناب نبیل حسین جٹ صاحب، جناب باوا جی، ثریا کی آخو آزاد کشمیر۔ ہاں پتر جی، ماڑے آخنے پر وے نا، تے میں پتر جی، ماڑے وس نی گل وے نا، تے میں اپنے ماؤ پیو کی نہ مرن دیاں، اپنے بھیناں بھراں کی، اپنے بھراں کی، قریبی کی نہ مرن دیاں۔ ماڑے وس نی گل ہونی پتر جی، تے میں کسے کی دکھ نہ ہون دیواں۔ لیکن میرے وس نی گل نہیں، میرے وس نی گل یہ ہے صرف دعا کرنا۔ میں پتر اگر ماڑی جان، میں جہاز پر گچھاں وی نا، تے ماڑی ہک جان نا وی کوئی، اگلے اسے ویلے ڈز گولی ماری سٹسن، ماڑا تو اتھے ہی گیا نا جذبہ۔ اس وجہ نال جتنی انسان نی طاقت ہونی تساں نے اندر پتر جی، تساں کول ایک طاقت اللہ نے ذات دتی، دلے نال تساں نماز پڑھو، دعا کرو اور اپنے نا احساس کرو۔ اساں نے اپنے کونے ایہہ گل ہی ہے، بڑی خوبصورت گل ہی ہے۔ اے ایک کسے جگہ کوئی چوہا کسے نے گھر رہنا سا نا پتر جی، تے اس چوہے جناب عالی تکیا بہت سارے، مطلب ہے گھرے چ چوہے بڑی گچھنے نا، اساں وی جس لے چوہے نے دسنے آں۔ وسیم اقبال خان صاحب جی، اے وی لائن اپر ہے جی، ارشد حسین صاحب جی، ارشاد صاحب، ارشاد حسین جی، اے پروگرام تکنے پے، اعظم حسین صاحب پروگرام تکنے پے جی۔ سارے مکی ریکویسٹ کرنے کہ برنگ دا کیمرہ۔ پتر جی، ضرور میں تساں کی کیمرے نے اندر آنا، لیکن مجبوری ہے ماڑا پتر، ٹائم نی کمی باعث آ، کیونکہ میں تساں کی گھنٹہ تو دینا ہی دینا نا، گھنٹے تو بعد میں انشاءاللہ تعالیٰ لائیو ہوساں۔ اتھے تساں کی سہولت تھئی ہے، تساں پیسے اتنے خرچ نہیں ہونے۔ اتھے صرف اور صرف ایک جڑی فیس ہونی برٹش ٹیلی، BTC نی، او فیس وصول کرنے، باقی جڑا نا تساں نا کوئی خرچہ نہیں ہونا۔ تساں ضرور کال کرو، باوا ڈٹا آن لائن تکبیر ٹی وی اپروں ماڑے اپنے فیس بک اپر جاؤ تے اپنے فیس بک اپر تساں انہاں کی سرچ کرسو تکبیر ٹی وی، تاڑے ٹیلی فون کرو تے انشاءاللہ تساں نال گپ وی ہوسی تے انشاءاللہ تعالیٰ میں خوشی وی ہوسی۔ اور مکی جڑے ٹی وی تکنے آلے ہے، ٹی وی نے انچارج ہے، مالک ہے، انہاں کی وی خوشی ہوسی، باوے ڈٹے کی پیار کرنے آلے بہت سارے۔ فہیم اشفاق سیٹھی، جناب عالی خان ظہور صاحب ہے جی، اللہ تعالیٰ انہاں کی وی خوش رکھے جی، مکی تکنے پے۔ ماڑیاں تساں ساریاں واسطے دعاواں ہیاں پتر، جتھے جتھے وی رہو، خوش رہو، آباد رہو۔ خان ظہور صاحب تے اے پروگرام تکنے پے، جینے رہو، خوش رہو پتر جی۔ خیر، او جناب عالی جس طرح کسے نے گھر چوہے آ گچھن یا ایہہ جی چیز آ گچھے تے ظاہر ہے اس کولوں جان چھڑانے مارے کچھ نہ کچھ کرنے۔ اس جناب عالی کیا کیتا کہ گھرے وچ جڑی سی میڈم سی، اس آکھیا، محمد سلیم مرزا صاحب جی پروگرام تکنے پے، ساڑے بہت اچھے پٹھوار نے شاعر کلیم جرال صاحب پروگرام تکنے، جینے رہو جی۔ عابد حسین ساڑا پروگرام تکنے پے جی، جزاک اللہ، جزاک اللہ، اللہ تعالیٰ تساں سارے کی خوش رکھے جی۔ تے ماڑی گلاں شارٹ گلاں، گلاں نے دوران وی ماڑی گلاں پر دھیان رکھیا کرو پلیز، ہیں جی۔ تے میں دل نیاں گہرائیاں چوں میں کوئی ٹائم گزارنے مارے نے، میں کسے نا پابند کوئی نہ۔ میں ہن تساں نے پروگرام کرنا پیا، مکی کسے قسم نا کوئی لالچ نہیں، کوئی فری، کوئی پیسے مکی نہیں لبنے، لیکن میں اویئرنس پیدا کرنے مارے، تساں نے اندر ایک اتحاد، محبت، پیار پیدا کرنے مارے ہوں۔ میں تساں کی اپنا آپ دسنے مارے ہوں کہ we are all people are رحمانی۔ اساں سارے اللہ تبارک تعالیٰ نے رحمان مالک نے، اساں سارے انہاں نے تابع آں۔ شفیق احمد صاحب جناب عالی، انہاں وی او پروگرام تکنے پے۔ خیر، چوہے تکیا تے انہاں گھرے نی جڑی مالک ہی اس جناب عالی اس سوچیا کہ چوہاں کی کسا ختم کیتا جائے، اس کی کسا مشورہ دتا، کڑکی گھنی آنو، تے اس کڑکی نال لیا اسی کہ چوہا جناب کڑکی چ آسی پھسی گیا سی۔ اس جناب عالی چوہے جس لے تکیا کہ مالک سامان سودا گھنن گئی تے ٹوکری وچ، عمران چوہدری صاحب ہے جی، محمد حنیف صاحب ہے جی، کلیم جرار صاحب، جزاک اللہ، ماڑا سوہنا سوہنا لاڈلا، بہت ہی پیارا کلیم جرار، اللہ تعالیٰ بہت ساری زندگی دے۔ چوہدری اکبر، انہاں نا وی تکبیر ٹی وی پر پروگرام ہونا جی، مٹھیاں گلاں، اور واقعی اتنیاں پیاریاں مٹھیاں پیاریاں پیاریاں گلاں کرنے، اور انہاں نا پروگرام میری جند تے میری جان ہی۔ تے اس تکبیر ٹی وی وچ ایک واحد ایسا پروگرام آ جڑا جس کی دنیا تکنا پسند کرنی، اور اے پروگرام جناب عالی تساں کی ہفتے وچ ترے کہ چار جڑے پروگرام لگنا، تے ضرور واچ کریا کرو۔ اس نا ٹائم 6 بجے نا آ، ڈیلی پاک انگلینڈ 6 بجے نا ٹائم آ، تے جناب عالی اس وچ پاکستان وچ 6، 4، 10، راتی 10 بجے نا ٹائم آ۔ تے باقی جیہڑے اپنے حساب نال اتھوں تساں جمع تفریق کری کنیا کرو۔ تے بہرکیف جی، اس چوہے کی جس لے تکیا، چوہے تکیا نا تے اس گچھی تے جناب عالی شکا اس آکھیا، گل سنو، ایک بڑی زبردست قسم نی مشین اس گھرے نی جیہڑی مالکن اس آندا، تے فکر تاں اپنی پئی گئی نا اس کی۔ تے جناب عالی او بڑا پریشان ہوئی گیا چوہا نا۔ تے اس گچھی تے کیا کیتا، اس اپنے گچھی تے کیا کیتا، کبوترے کی گچھی بایا۔ یرا کبوترا، گل سنے نا، جیہڑی ساڑی مالکن ہی ہے نا، اس پتہ کیا آندا؟ اس آکھیا، کیا آندا؟ اس آکھیا، ایک مشین آندی جس وچ جیہڑا چوہے شوہے یا جانور وغیرہ پرندے، جیہڑا بندے پھسی گچھنے، جیہڑی چیز پھسی گچھنی تے مری گچھنی، ٹھیک ہے نا جی، قابو کرنے واسطے۔ تے کبوترے آخیا، یرا، اساں کی، مکی کیا خطرہ ہے، تو ماڑے کی کیاں بانا ہے پیا؟ چھوڑ ساریاں گلاں کی، چھوڑ، مکی نہیں پتہ اس چیزا نا، جل، ہیں؟ تے خطرہ ہوسی تے تو کی ہوسی؟ چوہا تو ہے نا، تو پھرنا رہنا تے تہاڑے مارے انہاں آندا، تہاڑے کول تنگ پے ہوئے۔ اچھا، او بڑا پریشان ہویا، اس آکھیا، اس تے لفٹ ہی نہیں کرائی۔ خیر جناب عالی اگے چلا گیا ککڑے کول چوہا، ککڑا کہنا کو، پاپا کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صبح شامی بانگ دینے ہو، تے تساں نال ایک گل کرنی سی۔ اس آکھیا، اے بڑی مشکل آئی وی۔ کیا ہویا؟ اے جی بہت مشکل ہوئی گئی نا، بہت پرابلم ہوئی گئی۔ اس آکھیا، کیا پرابلم ہوئی گئی؟ اس آکھیا، پرابلم اے ہوئی کہ جیہڑی ساڑی مالکن ہی ہے نا، اس کڑکی آندی، جس وچ جانور جیہڑے ہن، پرندے کو پھسی گچھن تے مری گچھنے۔ تو انہاں آکھیا، جی تے اب میں کیا کراں؟ اس آکھیا، یارا تو ککڑا تو ہی پھرنا ہے نا، تو کی اے پرابلم ہوئی سکنی؟ اس آکھیا، مکی کوئی پرابلم نہیں، پرابلم ہوسی تو کی، جا مزے کرو، اساں کیا کریے ہن اس نے خلاف، اساں کیا دھرنا کریے؟ اس آکھیا، جی گل دھرنے نی نہیں، میں اپنی بیان کرنا پیا۔ اسد پہلوان صاحب جی، اے پروگرام تکنے پے جی۔ اللہ تعالیٰ، پہلوان جی خوش رہو، اللہ تساں کی صحت دوے، اللہ تساں کی خوش رکھے۔ ہیں جی۔ خیر جناب عالی، پہلوان صاحب تو بعد میں گل کرنا سا پیا، اگے جناب عالی او چلی گئی، سدھا چوہا چلا گیا بکری کول، جیہڑی انہاں نے گھرے نی لاڈلی بکری سی، بکری کول چلا گیا تے آخنا، میں ماسی، اے جی، اے میں تساں نال گل کرنی سی، آکھیا، اے جیہڑی ساڑے گھرے نی مالکن ہی ہے نا، اس کڑکی آندی، تے اساں کی اے کڑکی جیہڑی ہے نقصان دہ ہی ہے، کسے وقت وی کسے کی نقصان دئی سکنی۔ انہاں آکھیا، جی جو مرضی ہوئے، تو کی ہوسی خطرہ، تو اتھے پھرنا رہنا، چخ چخ کرنا رہنا ہے، تو ایک کڑکی چ پھسی سکنا، میں تو کوئی نہ، مکی کوئی خطرہ کوئی نہیں۔ انہاں آکھیا، ٹھیک ہے، آل رائٹ، جی تہاڑی مرضی اپنی۔ خیر جناب عالی، اس طرح کرنے کرنے او بڑا پریشان ہوئی گیا۔ خیر کیا ہویا کہ ایک روز جناب عالی، کیا ہویا کہ مائی جیہڑی ہے گھرے نی، او چلا گیا، چوہے نسی گیا۔ اس آکھیا، اے ماڑا کوئی ساتھ نہیں دینے، تے چلو جی، میں جلا باڑیاں وچ چلا گیا، اس گھرے کی چھوڑ دتا اس۔ کچھ دیہاڑے گزرے تے کیا ہویا، جیہڑی مالکن سی نا، او کرے اس طرح پھرنی پھرنی نا، تکیا اس نا، چوہا جناب عالی جتھے کڑکی لائی سی اس نا، اس تکیا تے دم جیہڑا نا اس کی نظر آیا۔ اس فٹو فٹ سوچے سمجھے بغیر اس جناب عالی کڑکی کی ہتھ رکھیا، بھئی چوہا پھسی گیا۔ جسلے کڑکی کی ہتھ رکھیا تو اس چوہا نہیں سا، سپ سا۔ اس چوہے، سپے جناب عالی منہ پھیری نے تو اس بڈھی کی ڈنگ ماری سٹیا۔ ہیں جی، جسلے ڈنگ لگی رہیا تو اس کی پتہ لگا تو اے چوہا تے نہیں شیر، چوہا تے نہیں، سپ آ جیہڑا جناب عالی مکی لڑی گیا۔ اس فٹو فٹ کیا کیتا، ہائے رولا پڈی باہر بے ہوش ہوئی گئی۔ سارے لوگ پریشان ہوئی گئے۔ انہاں آکھیا، جی ہن کیا کریے؟ انہاں آکھیا، جی کیا کریے؟ انہاں کیا کیتا، انہاں آکھیا، جی گل اے ہے کہ اس کی سپ لڑی گیا، تے سپ نا علاج فوری طور پر ہن ایہہ ہوئی سکنا کہ اس کی جناب عالی تساں فوری طور پر نا، انہاں حکیم کوئی دوائیاں شوائیاں دسیاں، تساں آکھیا بھئی اس طرح ہوئی سکنا کہ کبوتر کوئی ہے نا، اس نا گرم گرم کبوتر، او کوئی تے دیوس تے اس نا سوپ پلاؤس، تاکہ اس نے اندر انرجی پیدا ہوئے۔ باقی میں دوائیاں شوائیاں چائی دتیاں۔ انہاں فٹو فٹ کیا کیتا کہ گھرے وچ انہاں کول تھیا سا کبوتر، انہاں کبوترا کی پکڑیا، ذبح کیتا تے اس واسطے سوپ بنایا۔ ٹھیک ہے جی، لوکاں سنیا، جسلے آنڈ گمانڈ سنیا، بھیناں بھرا، نیڑے آلے جیہڑے بھیناں بھرا سے، انہاں جسلے سنیا، انہاں آکھیا جی، گچھاں بھیناں بھرا کی، جیہڑے قریبی بھیناں بھرا سے، پرویز خان صاحب جی پروگرام تکنے پے جی، عامر خان صاحب جی پروگرام تکنے سے پے جی، اللہ تعالیٰ خوش رکھے جی، جینے رہو، خوش رہو، اللہ تساں کی خوش رکھے۔ پرویز صاحب، میں فی الحال تساں کی وی کیمرے پر نہ کنی سکنا، پروگرام ٹائم نی کمی نے باعث معذرت چاہنا آں۔ گل ماڑی غور نال سنیا، میں بان کہہ لگایا، ٹھیک ہے؟ لو سرکار عالی، کیا ہویا کہ جناب عالی جس لے کوئی چند بھیناں بھرا انہاں نے قریبی آئے، تے انہاں آکھیا جی بھینوں کی تکھن آئے جی، تے انہاں کیا کیتا، انہاں آکھیا جی ہن 8، 10 جیڑے گھرے وچ مہمان آئے، تے کیا کریے کہ دیسی ککڑ انہاں پکڑیا، اوہے ککڑ پکڑیا جس کی چوہے آکھیا سا، اوہے ککڑ پکڑی تے کوہیا تے اپنے بھیناں بھرا نی خدمت کیتی۔ ٹھیک ہے جی، پر کوئی نہیں، کچھ دیہاڑے گزرے تے اس نا کلیم جرار صاحب تو علاوہ جناب عالی عابد کیانی صاحب ہے جی، انہاں فون پروگرام تکنے پے جی، اللہ خوش رکھے جی۔ پرویز خان صاحب، کلیم جرار صاحب جی، ایکسیلنٹ بابا جی، بڑی مہربانی۔ کلیم جی، میکی شرمندہ نہ کریا کرو، تساں سو ایکسیلنٹ کیڑا ہوئی سکنا؟ جینے رہو۔ خیر جناب عالی، کوئی مسئلہ نہیں، تساں جائی سکنے ہو۔ طاہر ڈار صاحب جی فون تکنے، پروگرام تکنے پے، جینے رہو جی۔ طاہر ڈار صاحب، اللہ تساں کی خوش رکھے، جینے رہو۔ محمد تاج صاحب جی پروگرام تکنے پے۔ طاہر ڈار صاحب ساڑے بہت اچھے ٹی وی پریزنٹر ہے جی، بہت ہی اعلیٰ قسم نے، بڑے لائق قسم نے، بڑی محبت کرنے والے، ہمدرد ساتھیاں نے، اپنے کولیگ نی قدر کرنے والے۔ ماشاءاللہ، اس دنیا چ بہت گھٹ لوگ ہیں جڑے صرف اپنے لوکاں نی جیلسی تو علاوہ دنیا چ کچھ بھی نہیں، لیکن طاہر ڈار صاحب نے اندر ایک کوالٹی ہے۔ کلیم جرار صاحب ہوئی گئے، طاہر ڈار صاحب ہوئی گئے، جڑے ساڑی فیلڈ نال تعلق رکھنے ہونے۔ امجد نذیر صاحب جی، انہاں نا وی، او وی پروگرام تکنے پے، جزاک اللہ۔ مصطفیٰ احمد وی جڑا ماڑا پروگرام تکنے پے، ٹیگ کیتا انہاں، اللہ تعالیٰ خوش رکھے نے۔ بہرکیف جناب، وہ کیا ہویا؟ کو بڈھی جڑی ہے، وہ برداشت نہیں کری سکی، مری گئی۔ انہاں کیا کیتا؟ انہاں آکھیا جی، اس طرح کرو کہ جناب چاول آنو، بھیناں بھرا آسن، ہیں جی، چاول آنو تے بکری گھرے چ تھئی ہے، اس بکری کی جناب عالی کوہی کنو تے وچ گوشت بکری نا بائی تے جناب عالی پکائی کنو۔ لو جی، ہن سوچنے نی گل ایہہ ہے، جس لے مری گئی، بڈھی مری گئی تے پھر بکری کی چاولاں وچ مکس کری تے، مطلب ہے، گوشتہ نی، بکری نی گوشتہ نال جناب عالی اگلیاں جناب عالی اس نی مہماناں نی خاطر توجہ کیتی۔ ہن مکی دسو، اس چوہے کول گئی، چوہا گیا سا اس کول، کیا اس کی آخنے، کبوترے کول گیا سا، ککڑے کول گیا سا، اس کی سمجھایا سا بھئی اس کڑکی نی وجہ نال کچھ نقصان ہوئی سکنا۔ ہیں جی، ایہہ گل جناب عالی پوری دنیا نے اندر جس لے انہاں کی سریا ہوئی گیا یا ایہہ ظالم لوگ ہوئی گئے، جتنے بھی ایہہ کشمیر کی انہاں ذلیل و خوار کرنے پے، انڈیا چ جڑے وی، کوئی ضروری نہیں ہونا، لیکن کسے نے جڑا کچھ لوگ جڑے ہونے انہاں کی اللہ تبارک تعالیٰ طوفان نی طرح انہاں کی تباہ برباد کری سکنے ہیں۔ اللہ تعالیٰ اس دنیا نے اندر توفیق اللہ تعالیٰ دے کہ لوکاں نی خدمت کرنے نا، نہ کہ لوکاں کی تنگ کرنے نا۔ لو خیر، سرکار عالی انہاں کی آخنے رہیا، کشمیریاں کی انہاں جناب عالی اس ذلیل کیتا۔ اس لے اساں دسنے رہے ہاں بھئی کشمیر آلے نال بہت زیادتی ہونی پی، ہیں جی، انہاں نیاں دھیاں بھیناں نال، ہیں جی، چھوٹی چھوٹی حرکتاں تو شروع ہوئے تے ہن او بادشاہ بنی گئے۔ مقصد اوہی ہویا کہ اساں سارے اس لے صرف پاکستان نالے کچھ لوگ جڑے ہیں نا، او رولا بنے سے تے لوکاں جناب جڑے ہمدرد سے پوری دنیا نے اندر، انہاں کسے پاسے توجہ نہیں کیتی۔ اور جناب عالی ساڑے حالانکہ ملخے نے اندر کچھ سیاستدان، کچھ لوگ ایسے ہیں کہ جنہاں انہاں چیزاں نا خیال نہیں رکھیا اور کشمیریاں نال ایہہ حشر ہویا کہ کشمیری بیچارے انہاں کی اج دن تک او بیچارے مصیبت چ۔ ٹی نصیب ماڑی دھی جناب عالی اے فون کرنی پی مانچسٹر سوں، اللہ تعالیٰ خوش رکھے جی۔ ماشاءاللہ پروگرام تکنی، بہت اچھی شاعر ہے، پٹھواری آرٹسٹاں نال بہت محبت کرنے والی ہے۔ ٹی نصیب، اللہ تعالیٰ خوش رکھے، اچھے نصیب کرے، اللہ نی ذات اچھے نصیب والی ہے۔ ہائے، اللہ تعالیٰ تساں کی بہت ساری زندگی دے جی۔ کلیم جرار صاحب، تساں دعا کرو، تساں کی ماڑا پروگرام تساں کی پسند آ تے دنیا پوری کی پسند آ۔ جے تساں کی کوئی چیز نفرت لگنی تے میں دنیا کی کسے جگہ تے، کیونکہ تساں نی جڑی سلیکشن ہی، تساں نی جڑی سوچ ہی، تساں نی جڑی حقیقت ہے، سجن تو او آ کہ جڑا حقیقت بیان کری سکنا۔ سجنا، گل ایہہ ہے، ایہہ تہاڑے کپڑیاں کی داغ لگا، تو کی نہیں دسنا، اس کی دھوئی سٹ، برا لگنا ہی پیا۔ تے تساں او بندے ہو کہ جڑا تساں سچ بائی سکنے ہو۔ ماشاءاللہ، اللہ تساں کی خوش رکھے۔ بڑی مصیبتاں تکھن تو بعد اللہ نی ذات اج پھر اس منظر عام پر آندا کلیم جرار ہوراں کی۔ کلیم جرار صاحب جناب عالی ساڑے چوہدری اکبر نا رول کرنے، یعنی تکبیر ٹی وی اپر، مٹھیاں گلاں وچ۔ اتنی عمر کوئی نہیں انہاں نی، او وائٹ نال لائٹ بڈھا، ماڑے ابے نی تو زیادہ، ماڑے دادے نی عمرا چوں لگنے، ماڑے کولوں نکے ہے، دور نکے ہے۔ لو سرکار، او کیا ہویا کہ اس جناب عالی ناصر اسمائلر صاحب، جناب عالی، ماشاءاللہ، ماشاءاللہ، انصر محمود صاحب جی، ماشاءاللہ، اللہ تعالیٰ خوش رکھے نے، رسالدار حفیظ صاحب، جناب عالی، ساڑی رحمانی برادری نے سرکردہ اور ساڑے انچارج، ساڑے سرا نا تاج، اے جناب عالی، انہاں نا، او وی پروگرام تکنے پے۔ میں عرض کرساں کہ ساڑے واسطے دعا کرو کہ اللہ تعالیٰ اساں کی کامیابیاں دوے۔ اللہ تعالیٰ تساں کی وی اس مشن وچ کامیاب کرے کہ بھیناں بھراں کی کٹھا کرنے نے۔ سرفراز خان صاحب، جناب عالی، او وی ماڑا پروگرام تکنے پے تے او وی طلب کرنے پے، ماڑے نال گل کرنے مارے، کیمرے پر اچھنا چاہنے۔ جینے رہو، میں انشاءاللہ سارے نی خواہشاں پوریاں کرساں، لیکن کسے روز نہ اسے طرح ہفتے چ کوئی ٹائم کڈی تے۔ آصف مصطفیٰ، آصف مشتاق اعوان صاحب، او جینے رہو، جڑے نے پترو ٹچ پاٹے آلیو۔ ماڑا پتر، اللہ تعالیٰ تساں خوش رکھے۔ میں بہت ہی ٹینشن تو بعد الحمدللہ تساں نی دعاواں نے صدقے انشاءاللہ میں اور اس ویلے اللہ تعالیٰ نے فضل و کرم نال میں کسے کامیابی والی طرف رواں دواں آں۔ انشاءاللہ اچھے حالات وچ تساں نال ملاقات ہوسی۔ انصر محمود صاحب ہے جی پروگرام تکنے پے، ہارون رفیق صاحب ہے جی پروگرام تکنے پے، شہزاد خان راجہ صاحب پروگرام تکنے پے۔ جینے رہو جی، اللہ تساں کی خوش رکھے۔ تساں کی کیا ہے چاہینا ماڑا، کس واسطے؟ تساں نا پیار ہے، تساں نی محبت ہی۔ تے میں اے گل آخنے نا پتر جی کہ اج ساڑے صوبیدار حفیظ صاحب، رسالدار حفیظ صاحب، اللہ تعالیٰ انہاں کی خوش رکھے، ساڑے والدین، ساڑے بزرگاں نے، ساڑے ماواں جی نے ایک مشن کی لے کے ٹرنے پے۔ میں رحمانی برادرز کی آساں، کوئی پتر گل نہیں۔ اے جڑا منہ پر اساں جڑا، کس مارے کرونے کولوں بچنے مارے اساں جڑے اپنے منہ پر جناب چاڑھنے آں، ماسک چاڑھنے آں، ٹھیک ہے جی۔ تے اسے طریقے نال اس ماسک کی اس ویلے اساں لاساں جس ویلے اے بیماری ختم ہوئی گیسی۔ لیکن تساں کی فکر نہیں کرنا چاہینا، اے جڑا شرمندگی والا ماسک آ، اے لائی سٹو، کیونکہ اللہ تبارک تعالیٰ کی اوہے لوگ پیارے ہے، چنگے ہے۔ انہاں آخیا، میاں محمد بخش کھڑی شریف والے نا ایک شعر آ، نیچاں دی آشنائی کولوں تے فیض کسے نہ پایا۔ ہے نیچاں دی آشنائی کولوں فیض کسے نہ پایا۔ ککر تے انگور چڑھایا تے ہر گچا زخمایا۔ انصر محمود صاحب جی، بابا جی، انشاءاللہ please come to Aylesbury for Bakra عید۔ آج جنے نے پترو بکرا عیدی پر تساں خادم اساں جناب عالی۔ اج میں انشاءاللہ تعالیٰ، اللہ تبارک تعالیٰ خیر کرے تے اج بہت ہی پیار کرنے والے جناب عالی، بہت ہی محبت کرنے والے، بہت ہی پیارے ماڑے سنگی بیلی، او جناب عالی مکی اج دعوت دتی نے، ذہن وچ نکلنا پیا میں کیڑی جگہ گچھنا سا۔ انہاں 5:30 بجے اچھنا، پروگرام نے دوران انہاں گل آخی۔ تے میں گل آخنا سا صوبیدار رسالدار، جناب عالی حمید، حفیظ صاحب ہوراں نی مشن آ کہ اساں بھیناں بھرا کٹھے ہوئیے اور اساں کی کسے امیر بندے نی کوئی ضرورت نہیں۔ امیر بندے جڑے نا، او اپنے آپ کی چھپانے، جاؤ، تساں نی کوئی ضرورت کوئی نہیں، اساں کی کوئی تساں نی ضرورت کوئی نہیں، اپنے پیسے سنبھالی تے رکھو۔ اساں کی انہاں غریباں نی، دوستاں نی ضرورت ہے جڑے در بدر ٹھوکراں کھانے پے، پریشان ہونے پے۔ ٹھیک ہے جی، تے اللہ تعالیٰ تساں کی مبارک کرے دولت، اس دولت اور اس شان کی کچھ بھی نہیں، کچھ بھی نہیں۔ اور جیسے سکندر اعظم بہت غریب آدمی سا، ٹھیک ہے نا جی، لیکن اللہ نی ذات اس کی جسلے بڑا بنایا نا، تو اس مرنے تو پہلے گل آخیا کہ انہاں لوکاں کی آخیا کہ جسلے میں مرساں تو ماڑے ہتھ جڑے نا کفن تو باہر رکھیا ہے۔ ظفر اقبال صاحب بھی ہے تے ناصر چوہدری صاحب جناب دی، محاذ محمود مسعود صاحب بھی پروگرام تکنے پے، طاہر ایوب صاحب پروگرام تکنے پے۔ جینے رہو جی، خوش رہو، آباد رہو، اللہ تعالیٰ تساں کی خوش رکھے۔ تے جسلے اس نے یہ گل آخی تو تاکہ لوکاں کی پتہ لگا کہ سکندر اعظم جڑا دنیا نا سب سے بڑا بہادر، دولت والا آدمی سا، مرنا تو پہلے خالی ہتھ گیا۔ او جس لے جانا سا نا، جس لے بادشاہ محلاں پر جانا سا نا، تے عمران خان، جناب عالی ظفر اقبال صاحب جی، عامر علی کیانی صاحب جی فون، انہاں بھی پروگرام تکنے پے۔ تے انہاں کیا کیتا، انہاں ایک گل آکھی، انہاں آکھیا، او جنے نی او پترو، جس لے او گچھنا سا محلاں پر، تے ایک اس کوٹھی بنائی سی، اس کوٹھی نے اندر پہلوں جانا سا، تے پھر گچھی تے اتھے چینجنگ کرنا سا، اپنے مطلب ہے روم وچ جانا سا، تے ادھا گھنٹہ اس روم وچ رہن تو بعد پھر باہر اچھنا سا، پھر محلاں نال، اپنے سپاہیاں نال محلاں پر گچھنا سا۔ اس نی وجہ اے سی کہ اس روم نے اندر ایک شیشہ رکھیا سا۔ عمران خان صاحب جی، عامر علی کیانی صاحب جی، السلام علیکم ظفر اقبال صاحب جی، بہت مہربانی جناب۔ اس شیشہ رکھیا سا تاکہ اس کی اپنی اوقات گچھنا سا، پرانے غربت نے ویلے نے او کپڑے لانا سا، لائی شیشے تھوڑی دیر تکنا سا، اپنی اوقات کی یاد رکھنا سا۔ ٹھیک ہے نا جی؟ اس تو بعد او پھر شاہی لباس لائی تے باہر نکلنا سا تے محلہ چ گچھنا سا۔ اساں لوک اپنی اوقات بھلی گئے ہاں۔ جس لے دولت اچھنی نا، اساں بھلی گچھنے ہاں وقت۔ ٹھیک ہے نا جی؟ اپنے نا خیال رکھو، بھیناں بھرا نا خیال رکھو، دکھ درد نا خیال رکھو، اپنے دوست نا خیال رکھو۔ اساں رحمانی بردرز جڑے اپنے آپے کی اساں بادشاہی کیتی، مغلاں بادشاہی کیتی، قریش نے فیملی نا ناں تساں کی پتہ کہ اسلام نے اندر سب سے پہلے قریش فیملی کیڑی سی؟ ٹھیک ہے نا جی؟ یہ سارے لوگ اچھے لوگ ہیں، کوئی برے نہیں، کوئی دوسریاں قوماں بریاں نہیں، لیکن تساں اپنا پیو کتنا بھی کلوڑا ہوئے نا، اپنا پیو ہونا۔ اساں اپنے پیو کی، اپنی دادی کی، اگر میں کسے ہور نا ناں دیساں تے میں اپنی دادی نی عزت تے نہ کیتی، میں اپنی ماؤ نی عزت تے نہیں نہ کیتی۔ ماڑی ماؤ نا گھرے آلا ماڑا پیو ہی آ، ماڑی دادی نے گھرے آلا ماڑا دادا آ۔ ٹھیک ہے نا جی؟ نہ کہ کسے ہور امیر ترین آدمی نا نال ٹیگ لائی تے کہ جی، I am Sikandar Azam, I am راجہ فلانا، I am فلانا چودھری۔ اللہ تعالیٰ سارے کی دے، اللہ تعالیٰ انہاں کی عزتاں دتیاں ہوئیاں، وہ اپنا مقام اپر۔ تساں اپنے دلاں نے چودھری، اپنے دلاں نے راجے بنو، دلاں پر راج تساں نا، لوک غریب کرن تساں نے دلاں پر راج، تاکہ تساں انہاں نال ہمدردیاں کرو۔ اللہ تعالیٰ تساں سارے کی خوش رکھے، اللہ بہت ساری زندگی دوے۔ میں اس چیزاں تو بعد میں اجازت چاہساں۔ لوئے لوئے، او بھر لے کڑیے جے تد پانڈا بھرنا، شام پئی بن شام محمد گھر جاندی نے ڈرنا۔ اے ویلا آ، تساں اک متحد ہوئی گچھو۔ اے جڑی کڑکی آندی، انہاں لوکاں آندی، اس کڑکی کولوں بچنے نی خاطر سارے الرٹ ہوئی گچھو۔ مشکل وقت سوں بچنے سوں پہلوں پہلوں اپنے آپ کی ٹھیک کری کنو۔ اللہ سوہنے نے حوالے ہے، ماڑے کول کوئی غلطی ہوئی گئی ہے، پتر جی مکی معاف کرے۔ اللہ تعالیٰ تساں سارے کی آباد رکھے، جتھے جتھے بھی تھے ہو، اللہ تعالیٰ تساں کی خوش رکھے۔ ایک دوسرے نال جڑ جاؤ۔ اللہ تبارک تعالیٰ قرآن پاک وچ فرمانا کہ جناب، اتحاد کی رسی کو مضبوطی سے تھامے رکھو اور اپنے رشتوں کو پہچانو، اپنے رشتوں کو پہچانو، اور میں نے تمہیں بانٹ دیا برادریوں میں تاکہ تم پہچانے جا سکو۔ اللہ تعالیٰ تساں کی خوش رکھے اور اللہ تعالیٰ تساں کی سارے کی آباد رکھے۔ افتخار حسین تے عمران خان صاحب اور سارے جتنے بھی ماڑے پروگرام جنہاں جنہاں تکیا، سارے کی میں